هالي ووڊ اهڙي جاء آ جتي توهان کي چمڻ لاء ڪو هڪ لک رپيا به ڏيڻ لاء راضي هوندو پر اتي ڪنهن جو روح رنجائڻ جو ملهه 50 رپيا به ناهي. اسان ان سنڌ ۾ رهون ٿا جتي مڙس کي مجازي خدا سمجهندڙ عورت مهڻي تي ماري ويندي آ. دنيا، رياست، عورت، عياشي، ننڊ ۽ آرام سان محبت الله ڪريم آڏو گناهه جا مکيه سبب آهن، حضرت امام جعفر صادق رحمة الله عليه. ڪي ماڻهو ڏاڍا سهڻا ۽ ڪي وري پنهنجي سونهن جيترا کوٽا هوندا آهن. انساني اک جڏهن گناهه تي هرندي آ ته ان مان رشتن جي تميز ختم ٿيو وڃي. اها تمام ٿورن ماڻهن کي خبر هوندي ته شهيد ذوالفقار علي ڀٽو کي چار اپريل 1979 تي سينٽرل جيل راولپنڊي ۾ ڦاهي ڏيندڙ جلاد تارا مسيح کي سرڪار پاران اهڙي ڪم جو 25 رپيا اجورو مليو هو. وڌيڪ وڊيوز ڏسڻ جي لاء منهنجي YouTube channel Amjad Mehrani official کي سبسڪرائيب ڪندا ۽ ڏسندا رهندا منهنجا وڊيوز.